جاکاٹ یوش چھ مے وادا نتنے جاکاٹ یوش چھ مے وادا نتنے جہر تے برانے ہوا نتنے جہر تے برانے ہوا نتنے خچی شکر یانم بئی اسولے متم انسان خچی شکر یانم بئی اسولے متم انسان منی بوتھم انسان منی بوتھم انسان بوشس کی مختمل تاشو مسفتے خدمت لے سجوق منیر احمد بیگل جو کا سلام چمبا شاعر و گلوکار نذیر جدا یہ تھوش البم بشا سرمانیہ ما خدمت لے حاضر بھائی گسے البم لے کبھی چھریٹے چلے سے تم بھائی حسین علی گولڈن کی بورڈ اٹے مہرنگ اوچھارے تم بھائی صابر علی خان ریکارڈنگ منندا کراکرم وائس میوزک سینٹر جمت خانہ بازار گرگت گسے البم لے میمی کارڈ خصوصی تعاون تمان یاسین کلکس دا یاسین اسٹوڈنٹ آرگنائزیشن بتے محفل لے میمی کارڈ کروچما مچکون بان عابد راہی تنویر تنہا خان پاشا صفدر اقبال دا تاجور علی تاج یا رویا نذیر جدا گتے غم گنڈرا ہر جبرا ہو خچی برنگ بوٹ نم خچی برنگ بوٹ نم رسول متم انسان منی بوٹ خوش انتظار چونتے
جهر مجبوریت باور چمته متوگ جنا هرنه متوگ جنا هرنه جات غصون من هکنات ایل جاشی رو منسان منی بود.